شروع خداء لم يزل جي نالي سان، جنهن انسان کي ڪن جي ڪلمي سان قوت گويائي بخشي. ان کان پوء درود و سلام ڪائنات جي ڪارڻ تي، جيڪي وجهه تخليق ڪائنات آهن. هن علمي ادبي افق جا عميق ساگر، امير ڪاروان، جناب صدر، علمي ڪاروان جا در ابلغ ۽ گوهر ناياب اساتذه ڪرام ۽ منهنجا همسفر ساٿيو السلام عليڪم. اڄ جي موقعي تي منهنجو موضوع سخن سنڌ جي سونهن ۽ سرهاڻ، کٿوري ۽ کاڻ شاهه عبداللطيف ڀٽائي گهوٽ آهي. صدر عالي وقار لطيف محض هڪ شخص جو نالو ئي ناهي، بلڪه هڪ فڪر، فلسفي، سماجيت، سوشلسٽ، ٻڌي، اتفاق ۽ اتحاد جي آدرشن ۽ اهنڪارن جو نالو آهي. تڏهن ته هيئن چيائين، وگر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾، وگر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن ماڻهئا ميٺ گهڻو. عزيزان من! جيڪڏهن لطيف جي شاعريء جي ڳالهه ڪجي ته سندس لفظ لفظ موتيء مثل، سٽ سٽ، ساگر لهر لهر لڳي ٿي. سندس لطيف لفظن کي چنگ چوان يا جهرمر جهرمر جهرڻن جي رقص چوان، جنهن کي ڪي موسيقار نه، ڪو گويو نه، پر چنگ تي جهرجهنگ ۾ هر عام کان گنگنايو ۽ جهونگاريو وڃي ٿو. صدر عالي وقار لطيف هڪ موحد ۽ مذهبي عالم جنهن کي قرآن ۽ حديث جي ڀلي پرک پروڙ هئي، تڏهن ته هيئن چيائين، وحده لا شريڪ له ايء ويائج وي، کٽين جي هارائين هنڌ تنهنجو هي، پاڻا چوندي پي ڀري جام جنت جو. صدر عالي وقار وري ٻي جڳهه تي هيئن چيائين، سوئي راهه رد ڪري سوئي رهنما، سوئي راهه رد ڪري سوئي رهنما، وتعز من تشاء وتذل من تشاء. عزيزان من، لطيف ساز به آهي ته سوز ۽ سرور به، محبوب جو ملڻ ۽ ملاقات به ته وصل فراق ۽ جدائي جي رت ۽ رات به، سوز و گداز سان گڏوگڏ جيئڻ جي جستجو ۽ حب حبيب جي حاصلات به آهي. صدر جي وقار لطيف سسئي جو سور بڻجي ڪيچ مڪران جي پهاڙن جو پانڌيئڙو ٺهي جھر جھنگ کي جھانگيندو نظر اچي ٿو ته ڪڏهن راڻو ٺهي مومل جي محلاتن جا طلسمي تالا کوليندي نظر اچي ٿو ته ڪڏهن سسئي بڻجي سيرن ۾ لوڙهيندي نظر اچي ٿو ۽ هيئن چوندي نظر اچي ٿو، اٺ ويري اوٺار ويري ويري ٿيڻم ڏير، اٺ ويري اوٺار ويري ويري ٿيڻم ڏير، چوٿون ويري واء ٿيو جنهن اولهي ڪئي. جنهن لٽيا پنهونء پير، پنجون ويري سج ٿيو جنهن اولهي ڪئي آ وير، پنجون ويري سج ٿيو جنهن اولهي ڪئي آ وير، ڇهون ويري ڇپر ٿيو جنهن سوان ڪيا نه سير، ستون ويري چنڊ ٿيو جنهن ڪڍيو نه وڏي وير، ستون ويري چنڊ ٿيو جنهن ڪڍيو نه وڏي وير، واهيري جي وير ڇلو ڪيان چپون. معزز سامعين! لطيف درويش صرف انسان سان گڏوگڏ هڪ حب وطن سان سرشار آدرشي انسان به آهي، تڏهن ته مارئيء جي روپ ۾ چوي پيو، واجهائي وطن کي آئون جي هت مياس، واجهائي وطن کي آئون جي هت مياس، ته گور منهنجي سومرا ڪج پهوارن پاس. ڏج ڏاڏاڻي ڏيهه جي منجهان ولڻن واس، ڏج ڏاڏاڻي ڏيهه جي منجهان ولڻن واس، مويائي جي آس جي وڃي مڙهه ملير ڏي. عالي وقار، لطيف سڪ ۽ ستابيء لاء ڌڻي در دعاگو نه صرف سنڌ لاء پر پوري عالم لاء اونو رکندڙ صوفي بزرگ آهي ته جيئن ڪو لچو لفنگو، ايرو گيرو، پليٽ پاکندي، سنڌ جي سونهن کي نه لتاڙي، سندس سينڌ کي نه اجاڙي. تڏهن ته هيئن چيائين. وحده لا شريڪ له ايء ويائج وي، کٽين جي هارائين هنڌ تنهنجو هي، پاڙان چونديون پي ڀري جام جنت جو. وري ٻيهر آخر ۾ چيائين، صائم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، صائم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين.